السلام عليكم شباب، خوتي، معكم وسيم من قناة وسيم اوجي لوك. ان شاء الله اليوم راح نكملوا في تختيم لعبة GTA San Andreas. يلا يلا الشباب، راح تكون الحلقة 17. نعم، قلنا شباب جيبوا car، سيارة. كاين الحل شباب، ها هي السيارة، يلا ناخذها. طبعا شباب هذه المهمة تاع سيزر، مهمة السباق. يلا يلا، كيف تجي السيارة؟ اي سنفيرو ريفا، يلا سنفيرو. يلا شباب، باسم المهمة High Stakes Lowrider. Hey, baby. Nice ride, man. That's no تاع مهمة السباق، نعم. You sure you want to risk that, baby? Yeah, I'm sure. How much they talking about? It's our cash. يلا الشباب نتفرج ال cutscene. Gozabose. Then you pull up and race. First past the post wins. Con chota, sin chota. Okay, for sure. I'm down. Hey, watch us, CJ. ونعم، مهمة السباق شباب، هذه هي. Don't like to lose. Eh? Yeah, well, me either. Follow me to the race, dude. يلا شباب، هذه مهمة السباق. وشوف شتو كانت راهي لابسة ملابس أخرى متغيرة. وشوف هنا الإصدار تاع البيقة داروا في هذه المهمة فقط. شتوها، هي لابسة واحد قبعة. هاي هاي سيزر. Hey, keep up, Holmes. دفعني بقوة. شتو شباب، يلا شباب معليش، يلا نتبع سيزر. قالوا وحطوا لنا علامة حمراء، يلا ناخذ نذهب إليها. اوه السباق شوف شتو، يلا يلا بسرعة، يلا بسرعة بسرعة. اوه الشباب مركز، الشباب لازم نركزوا في المهمة على خاطر صعيبة شوية. نعم، التحكم صعيب شوية. نعم شباب، يلا شباب بسرعة بسرعة، لازم نفوتوهم نسبقوهم. يلا بسرعة يلا. اوه الشباب هم جايين يسبقونا. يلا ابتعد. السيارات هذو مفهمتش على. يلا الشباب معليش، يلا بسرعة. يلا شباب قلنا غير زوج معطلات. يلا زوج واحد، يلا يلا شباب منعطف اخير. يلا خلاص شباب اخر منعطف. خلاص راه الشباب ربحنا، مهمة سهلة الشباب شفتوها. يلا الشباب خلاص ربحنا المهمة، شفتوها ربحناها. Mission passed. شفتوه شباب؟ شوفوا الشباب هادو. وحطوا لنا هذه ال crash كانت زرقاء. يلا نروح نلعب المهمة تاعها. Okay يلا يلا الشباب، انا لقيت هذه الدراجة السريعة هذه، انا ندخل بها المهمة. يلا طبعا عجبتني السريعة بزاف. شوف شوف شوفها، شوف انا هذه الدراجة تاع 4 رجل. شوف يلا الشباب، يلا نقالوها لهنا ونذهب للمهمة. يلا Okay يلا، اسم المهمة Burning the Desert. نعم، في هذه المهمة سننقذ حبيبة سيجي. نعم، واحد الطفلة من عصابة الفارغوس من بعد تولي حبيبة سيجي. دوك تشوفوا كيفاش. يلا نتفرج ال cutscene مع بعض. So you finally found time to drop by. Man, I've been busy. I've been burying my moms, man. Sounds like a fucking excuse to me. Officer Pulaski thinks you're trying to screw with us, Carl. Now you get this straight. We own you. You're ours. We can shit on you from such a height, you'll think God himself has crapped on you. اوه الشباب شتو؟ You better fucking understand. Yeah, you better have. يلا نتخطى ال cutscene. يلا اوه شوف، ها هي اخي، اوه ها هي شوف اخيرا حطوها لنا. نعم وضعوها لنا. ونذهب الى العلامة الخضراء. بين هذا العلامة كش سلاح ولا؟ طبعا هي متفجرات، راح نفجروا بها المنزل اللي فيها الفتاة. ونحب أنا هذه الدرجة شباب، سريعة، شتوها أسرع من الدرجة العادية. لا شوف هذه الدرجة نديها من درجة تعمل في الفيديو ونديها. يلا الشباب يلا. طبعا هو معمر، معليش راح نزيد نعمر بالدراجة. يلا الشباب، وهاي العلامة خلاص اقتربنا منها. يلا والشباب في هذه المهمة راح ننقذ طفلة حبيبة سيجي، سننقذها. نعم يلا، ها هي الشباب متفجرات نفجروا بها المنزل. ها هي الشباب يلا. Okay، قالوا لنا you got molotov. مولوتوف هادو متفجرات، هم مولوتوف. شتو عندي بزاف، ترميها هكذا. شتو الشباب ترميها على الناس. عطوني نجمة. شتو الشباب ابتعد ابتعد، فوف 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 فوف، ابتعد ابتعد بسرعة بسرعة. اوه الشرطة الشباب، كره الشرطة، تلحقك تسقط عليكم مهمة. ومانيش حاب نخسر هذه الدراجة، خاطر نادرة بزاف. والشباب هذه الدراجة الرباعية لقيتها لهنا طريق الشاطئ. يلا إذا حبيتوا تاخذونها وهكذا. يلا الشباب خلاص وصلنا. وعجبتني الدراجة هذه رهيبة. هنا الكاكسي تاع سيدي كرماوها. يلا الشباب خلاص وصلنا. ودحست العجوز جدا. يلا قاريها سي جي. يلا okay، لازم الشباب غير بالعقل هكذا. يلا بالشطرة، يلا ابلع ابلع. اوه بسرعة شباب، فوف فوف فوف. يلا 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 يلا. Okay شباب يلا المولوتوف. نعم قررت المولوتوف. يلا. اوه شباب سي جي ويحترق. اوه درع. يلا شباب ناخذها. يلا درع. يلا يلا نذهب شباب. يلا تفتح المنزل. شتوه الشباب، ها هو تكسر. يلا شباب ندخل. يلا بسرعة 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 بسرعة. يلا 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 يا شباب دخلنا. الهيل تاع الطفلة هذيك. Okay شباب انا اخذنا قارورة الغاز. يلا نصعد اليها عند الفتاة. ان ها هي الدخلة منا الشباب. ها هي بسرعة. شو الهيل تاع الطفل زينا الهيل فوق. لازم طبعا اذا ما كنت نعاود المهمة من الاول. شو شباب يلا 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 سي جي طفلنا هكذا. وشوف رابط الحالة شتوها. يلا نخرج من هنا. يلا بسرعة. يلا تبعي انتي يا ارواح. اوه لا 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 لا. يلا الشباب بسرعة. يلا يلا يلا. يلا. اوه شوف ال health هو ناقص بزاف. يلا درت درع و health. يلا يلا هبطي ارواحي. يلا شباب لازم نتبعكم الطفلة باش ما تحرقش. نعم عادي جدا هكذا. يلا طفي النار. يلا من هنا. خلاص. اين هي؟ ها هي شتوها. يلا يلا نخرج من هنا. Okay يلا. من هنا مغلوقة. يلا شوف من هنا مفتوحة هكذا. من هنا يلا تعالي، هاي تعالي من هنا. يلا طفي النار. يلا خلاص. الشباب، ربحنا المهمة. يلا يلا الشباب، نتخطى ال cutscene، عيانة شباب. يلا نتخطي ال cutscene. هي السيارة، شتوها السيارة الخضراء النادرة هذه، الخضراء بالاصفر. السيارة دي تشبه هذاك النادي القبائلي تاع هذاك النادي شباب القبائل. نعم، هاكا الالوان تاع الاصفر والاخضر. نعم، يلا هذاك الفريق الجديد. يلا الشباب، حطوا لنا علامة صفراء، يلا نذهب إليها. والشباب راح تولي هذه صديقة سيجي، تولي صديقة تاعو، يروحوا كيف كيف هكذا، يولوا أصدقاء. نعم، رفاق. فديك العلامة الصفراء يحطوا لنا قلب. نعم، girlfriend، friends، صديقة تاعو، طفلة صديقة. يلا الشباب، اقتربنا. نعم، ما في القيادة. ها يا شباب، ها البيت تاع الجديد. نعم، خلاص الشباب، ربحنا المهمة، mission passed. Okay، يلا. شتوها سي جي. يلا خلاص الشباب، ربحنا المهمة. Nice. شو شباب، ها القلب الشباب، شتو حطوا لنا قلب. يلا شباب، ندي هذه. ها وش العلامة، شو العلامة الحمراء، شتوها تدخلوا فيها تخرج لكم. نعم، يلا شباب، نذهب هذه الدبابة هذه نديروها في كراج سي جي. يلا شباب، صار الكراج ممتلئ حتى الآخر، شتوه. يلا وجدنا مكالمة من What's up, sweet? او سويت، مكالمة من سويت. يلا معليش، راح العبها في حلقة قادمة. يلا ادخل هكذا. ها اخيرا الشباب دخلت معانا. يلا الشباب، نكون وصلنا الى نهاية الحلقة، واذا اعجبتكم الله يسعدكم، ما تنسوش تدعموني بزر اللايك، واهم شيء اشتركوا في القناة اذا ما كنتم مشتركين. يلا اشوفكم في حلقة قادمة ان شاء الله، ومع السلامة.